بلوچستان کے شہر پنجگور سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندے کی رپورٹ کے مطابق، حکومت بلوچستان اور بلوچستان رورل سپورٹ پروگرام کے تحت رائز پروگرام کا باقاعدہ آغاز کر دیا گیا۔ افتتاحی تقریب میں سیاسی، سماجی، بلدیاتی نمائندوں، ایم سی، یو سی چیئرمینوں، کونسلران سمیت سرکاری افسران نے بڑی تعداد میں شرکت کی۔ افتتاحی تقریب کے مہمان خاص نیشنل پارٹی کے مرکزی رہنما اور ایم پی اے میر رحمت صالح بلوچ تھے۔ بی آر سی پی پنجگور کے ڈسٹرکٹ سپورٹ منیجر مجاہد علی بلوچ نے پروگرام سے متعلق اور ان کی افادیت، اہمیت کے بارے میں تفصیلی بریفنگ دی۔ تقریب سے ایم پی اے میر رحمت صالح بلوچ، بی آر ایس پی کے صوبائی سینئر منیجر سردار عبداللہ بادینی، اسسٹنٹ کمشنر پنجگور افتخار ظہیر، ایم اینڈ سی کوآرڈینیٹر نثار مری، کیپیسٹی بلڈنگ کوآرڈینیٹر رحیم خان ساسولی، قیوم بلوچ، کشور نذیر، ڈاکٹر فرزانہ ہاشم اور دیگر نے خطاب کرتے ہوئے کہا کہ حکومت بلوچستان اور بی آر ایس پی کے تحت رائز پروگرام کا باقاعدہ آغاز ایک اچھی نوید ہے۔ یہ پروگرام پنجگور کے نوجوانوں کے لیے ایک گیم چینجر کی حیثیت رکھتا ہے۔ جب تک خود گھر کی سطح پہ انسان اپنی تقدیر کے لیے نہیں نکلتا تو اس کی تقدیر نہیں بدلتی۔ ہم حکومت بلوچستان کے انتہائی مشکور ہیں کہ انہوں نے پنجگور جیسے علاقے، جہاں غربت کے انڈیکیٹرز اچھے نہیں ہیں، شامل کر کے یہاں کے لوگوں کا معاشی حالت اور روزگار کے مواقع میں بھرپور ساتھ دیا ہے۔ انہوں نے مزید کہا کہ بدامنی اور مشکلاتانی بہانہ ءَ چہ اے پروجیکٹ دارگ بوگا ہے کہ ادا پیریفری ءَ، اسپیشلی دور دراز علاقیاں شاید اے ایکٹیویٹیز بوت نہ کناں، تو ما کوشش کو، سی ایم بلوچستان ءَ را ریکویسٹ کو چار پنچ برا، بلے آیا مستریں گائیڈنس مارا چہ بی آر ایس پی ءِ چیئرمین اور سردار عبداللہ بادینی مئے وتی براس ءِ سن آف سوائل، آئی ءَ ہم یک مزنیں انٹرسٹ یا گوں اے پروجیکٹ پدا بحال بوتاں اور من بلکہ شمارا ہمے منشن کنی کہ پنجگور ءِ تہا کجام نان گورنمنٹل آرگنائزیشن آیاں کار کرتا، ہر کسی وتی طریقہ کار بوتگا اور ہر ڈونرز کہ آ ڈونیشن دنتے یا ما پروجیکٹ کایاں، آئی چیزے کانسیکوئنسز آں، آئی کرائٹیریا آیاں، ظاہر ہے ہما آرگنائزیشن وتی لمٹس آں کراس نہ کناں، کمیونٹی ڈیولپمنٹ اور کمیونٹی ءَ گوں کار کناں۔ بلے من سمجھی کہ من فرسٹ ٹائم ایم پی اے جوڑ بوتگوں 2002 ءَ، چہ 2003 ءَ بی آر ایس پی ءِ ٹیم ءَ گوں منی یک ہمگرنچی بوتا، بلکہ آ ٹائم ءَ عبداللہ صاحب ءَ معلوم ہے، نادر گل بڑیچ آئی ءِ ہیڈ بوتا۔ مئے کوشش بوتا کہ بھئی شما بی آر ایس پی ءَ مکران ءَ بیارے۔ بلوچستان لیول ءِ یک رورل سپورٹ آرگنائزیشن ءِ 1983 ءَ آ بلوچستان ءِ مختلفیں دمگ، ڈسٹرکٹ، رورل ایریاز ءِ تہا ڈیولپمنٹ سیکٹر ءَ کار کنگ ءَ انت۔ و اے مئے شمئے یک خوش بختی یے کہ بچتگیں ڈسٹرکٹ مئے پنجگور، تربت، آواران ءَ بوتگاں، آ ہم مطلب شیں بلوچستان رورل سپورٹ پروگرام ءَ رائز پروجیکٹ ءَ گورنمنٹ آف بلوچستان ءِ فنڈ اینڈ سپورٹ پروگرام ءَ آ ہم کور کرتگاں۔ اے یقیناً یک بلائیں خوشی ءِ گپے۔ کہ گدانی فیشن یا گدانی، مطلب آئی خرید و فروخت یعنی پرائز بلوچی گد جو استے دنیا ءِ تہا درستاں چہ مہنگا ترین انت۔ اور ادا کہ ہمے وتی بلوچ پنجگور ءِ پیش اے کاروبار کناں، ہما مختلفیں ڈیولپمنٹ اسکلز بھی چلائینتا، اشی حوالے ءَ، چاہے بلوچی حوالے بوتا یا کسان کسانیں ایسیٹس ہما مختلفیں فیمیلز آناں داتگاں کہ آ گساں ملندا وتی کاروبار وتی روزگار کرت بکناں اور ماشاءاللہ آیاں کرتا بھی ہم این آر سی پی ٹیم اے جاگہ کامیاب ایں۔ ہمے جو کہ مین چیپٹر مرچی ایں، ایگریکلچر ایں، لائیو اسٹاک ایں اور اسکل ڈیولپمنٹ ایں۔ اسکل ڈیولپمنٹ ءِ تہا ہمے ادا کہتے ہیں جو ہمے وتی وسائل آں پنجگور ءِ تہا پیدا بوتگیں اپرچونیٹیز آں، جیسے کہ ارماگ ءِ بارے ءَ گوشتش کہ ارماگ ءِ پیکیجنگ ءِ واسطہ شہ بنو و شہ سکھر ءَ مردم کہ، بلے ہمے پنجگور ءِ وتی مردم اے نیمگا انٹرسٹ نہ زوری۔ شہ درسنا پیش پنجگور ءِ وتی جو ہمے اپرچونیٹیز آں، ایشانی بارے ءَ بایدگیں اما وت ایشانا انگیج بکنن و بزورنش۔ آخر میں پروجیکٹ کوآرڈینیٹر رحیم خان ساسولی نے تمام شرکاء کا شکریہ ادا کیا اور انہوں نے پنجگور کے ایسے حالات میں شرکت کر کے ہمیں حوصلہ دیا۔